سلام كبرات تخاتلتي نحجاب استدالة وزيناتات إرترا بزكاية زلو ودرات قدم بشكلة أفريقيا قدم درجة محازة أمريكا إرترا قوام كتتكبرت أوعيت مغربة ونافت أمسرح من قد أير إثيوبيا تولد قبر مريم كبسرحهم السنباتو بسانكي كوينات يوكرين مبرق أفريقيا تيميتين سألالو مهلاون كال انزد هسوس كخوني أبزا چانل دمان وتر تخاتلتن مغان سابسكرايب كتقبرن تنايدول ملكت كتقوقن بخبري عدمكم أب هاجر الجبسي أب شرم الشيخ نمبل 10 شوعة جزيرة سلاسل زلو ودرات قدم بشكلة شامبيون أفريقيا كلتا شحن عسران كلتن لومي عسران سلستن مقابيت مقارجو أب زخفتلو إيرترانة قدم الدرجة أب كل كفالات تدالين زنبرة 4 أوارق بمحفظ دموق عوات أمز جبالا زي بني هاجروين قانتات نيجيزي وددرز جمرة وددر إيرترا أبني عبيت دك أتبعتيو دك أنستيون كومد ما أبني جينير دك أتبعتين دك أنستيون قدامي تخوينا بمعوات دميق ياوتيا أبز حلفة وددرات شامبيون أفريقيا أستاذ 3 ورقي شومن تبررون شوعتنا حسن زونات إيرترا أبز وان ودرات قدم بشكلة أفريقيا بحيتاتها تركب هجرويت قانت إيرترا بكلة شحن 10 شعة أبهر دار إثيوبيا بستخيدة تمسسال وددر أمود أتا معتيها بستخيدة وددر بمن قد هينوك ملبرهان نفسي هردسيت كدانه مخسب دبساين موسانا دبساين نربعتي ورق ميداليات كم زحافة تذكر كوينو بدرجة أفريقيا دما زبلت هجرويت قانت خلت شحن 10 حدا كتبها لنكلا بولك اون بينيام جرمايو زبلت أفريقيا قدامي كلتا شحن عسران حدن زبل كبري رخيبو زنبرا أبزلو مزجمراني عامة كلتا شحن عسران كلتا وددركا هاجرويت قانتا إيرترا أستات عسرة تقدم تأسليفا بمكرات أسلت أنتي سامسون سولومون يوسف تغلاين يوناس زكارياس حلباين انداتا آلياتيات درع عوتا تحفز جميرا زلا نتي أب أفريقيا فلوت زخنا من قد أير إثيوبيا ننوح عمتات بعوض زمرحة تولد قبر مريم بجزء فقدو كب حلاف النتو كم زوردتها جليسو أوشت من قد أير إثيوبيا بلعل حلاف الناس سرح سبات جليس أمه كم زلو أكيد سرح تولد قبر مريم زغربه حتى نيم السنبات تقبل نترخي بيه إلى مالو يتوان نفت أمسرح كب حلاف النتو زلق أقوى مخنيات تعنا وتسقم كم زخنا ونحبيري زركب بجكا زغاء إزوان نفت أمسرح من قد أير إثيوبيا نبر نبزح حوارح بأمريكا حكمنا نتخاتله سرح الناس سرح كم زصنح وانت قليصو نسون العلي 35 عامتات من قد اير إثيوبيا سرح خوينو نلعلي 10 عامت دما بوانا فصامنت نت من قد اير بلعل عوتي مريحوا وانا فصام سرح من قد اير إثيوبيا نبرت ولد قبر مريم بشحن 985 وكيل ترانسبورت بمخان ابت من قد اير مسرح زجمر خوينو بدحري دما استفلال صفحتات بحلافنت كسرح دحر مصنح بطري خلت شحن 10 حدنيو وانا فصام سرح من قد اير إثيوبيا خوينو تمزيزو نزمن قد اير كاب أفريقيا كاب زلو كابتم زبلوص كخون كاب قند هندستنا يتعود كم زنبره يزربلو أبسمرا زركب إمباسي حبرات منقستات أمريكا إيرترا نتي أبشحن 997 صدقة قوامة هاجر كتتكبرو تصويعو إتي إمباسي منستر زيانا إيرترا يمانا قبر مسقل فيسبوك أبزهابو قبر ملسي إيرتراويان منقستم كمرص زغقلم هاجراو مرجان مكياد منقست إيرترا نزاتو عالم لخاو علاتن نزيغاتو تزاتو مبصعان كتكبر آلو وكبل تصوعي تغريبو منستر زيانا إيرترا يمانا قبر مسقل قد حدا معتي أب تويتر أبزو تصوريتو بزعبا حدا نمتتتاو إيرترا أب كينات تግራይ ترير تقاوم مزسمعه أبال كونغرس أمريكا استقبرلو ناي غوسغوس ገንዘባው ደጋፍ ዝገልጽ ዘይተረጋገጸ ሓበሬታ ለጢፉ ነይሩ ምስተሓበሬታ ኸኣ እዚ ሙሉ በሙሉ ሓቅ እንተ ኮይኑ ናይ ወጻኢ ፖሊሲ ንሎቢስት ወይ ድማ ሰፍሉ ይረብሓ በመሃብ ዓሚቕ ሓደጋን ምዝንባዕን ከኸትል ዝብል ጽሑፍ ኣጥቢቑ ዘርጊሑ ከም ውጽኢት ናይ ዝኸኣ እቲ ብቐጻሊ ነቲ ሚኒስትርን ነቲ ንሱ ዝመርሖ ናይ ዜና ትካልን ዝህብዎ ሓበሬታታት ቁልጡፍን ተጻራሪ ግብረ መልስን በመሃብ ዝፍለጥ ኣብ ኣስመራ ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ብወገኑ ጉዳይ ገንዘብ ጎስጓስ ምርጫ አሜሪካ አዘራረብ መሆን በመእመን ዲሞክራሲ አሜሪካ አብ መስርሒ ዘሎ قوام حبرات منقسات أمريكا زيغاتات بوليتيكا وحساباتهم كغلصو كومدما نحساباتهم زدقفو حصيات ገንዘባው حاجز كغبرو يفقد يدحر مبال اب ኤርትራ ዝኾነ ሃገራዊ ምርጫ ተኻይዶ አይፈልጥንዮ አባላት ጉጅለ 15 ካልኦት ብዙሓት ኤርትራውያንን ከም ዝመስክርዎ ተቃውሞም ዝገልጹ ዜጋታት ከድዓት ተባሂሎም ናብ አቤት ማእሰርትዮም ዝድርበይ በመባል ኩሎም ኤርትራውያን ትዊተር ክጥቀሙን ሓሳቦም ብናጽነት ክገልጹን ክፍቀደሎም ጸዊዑ እቲ ኤምባሲ ናይ አሜሪካ ቀጺሉ እቲ መሰረታዊ ጉዳይ ግን እቲ ብሽሕን 997 صدق قوام إيرترا أب جبر زي مو عالي بمبال نقفيتا أغريبيو قوام إيرترا تكبروا كخون أوعيت أغريب زركب حبرات هاجرات زركبهم علم لخوان تطابق تمثلات من قص إيرترا سفيح مجهز سب أو مسلات كم زفت أم كخصص أن حقينهم سب مزي إيرترا جن زقرب ولا مكسيتات مثل هاجرهم من مدوان زقرب بمعراب زت ألمه وديتي بمباليهم زنس جوا
መንግስት ሱዳን ህላዊ ሩሲያዊ ብሕታዊ ወተሃደራዊ ትካላ በሃገሩ ነጺጉ እዚ ነቲ ብወከልቲ ብሪጣንያ ኣሜሪካን ኖርዌይን ኣባላት ዋግነር ግሩፕ ኣብ ወፍሪ ምዝንባዕ ሓበሬታ ኣብ ማሕበራዊ ሜድያን ኣብ ዘይሕጋዊ ዕደና ወርቅን ኣብ ሱዳን ተጸሚዶም ኣለዉ ዝብል ሓበራዊ መግለጺ ድሕሪ ምውጽኡ ዝሰዓበ መልሲ እዩ። ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሱዳን ኣብ መግለጺኡ ድማ መንግስቲ ሱዳን ነጸብጻብ ብምሉእ ክነጽጎ ይደሊ ክብል ሓቢሩሎ። ምዕራባውያን ዲፕሎማሰኛታት ንሱዳን ናብቲ ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ዝካየድ ዘሎ ኩናት ከእትውዋ ይደልዩ ኣለዉ ብምባል እውን ሰበስልጣን ሱዳን ከሲሶም ኣለዉ። ምክትሉ ንመራሒ ልኡላዊ ቤት ምክሪ ሱዳን ጀነራል ዓብድልፈታሕ አልቡርሃን ኮይኑ ዝሰርሕ ዘሎ ጀነራል መሐመድ ሐምዳን ዶግሎ ኣብ ዝቐረበ እዋን ኣብ ሩስያ መብጻሕ ኣካይዱ ከም ዝነበረ ዝዝከር እዩ። ከም ዝፍለጥ ዋግነር ዝበሃሉ ሩስያውያን ዕሱባት ኣብ ማእከላይ ሪፐብሊክ ኣፍሪቃ ግህሰት ሰብኣዊ መሰላት ብምፍጻም ክኽሰሱ ጸኒሖም እዮም። ምዕራባውያን ሃገራት ከዓ ዕሱባት ዋግነር ኣብ ማሊ ተዋፊሮም ምንባሮም እውን ይኸሰየን። እዚ ወተሃደራዊ ጉጅለ ኣብ ሊብያ ኣንጻርቲ ብውድብ ሕብራት ሃገራት ዝድገፍ መንግስቲ ንዝቃለስ ዘሎ ጀነራል ኸሊፋ ሓፍተር ዝድግፉ ኣሽሓት ተዋጋእቲ ኣብ ሊብያ ዘለዎ ኮይኑ ምስ መንግስቲ ሩስያ ከዓ ምትእስሳር ኣለዎ ይዝበሃል። ወተሃደራውያን መራሕቲ ሱዳን ካብ ዘመነ ስልጣነቲ ኣብ ሚያዝያ 2019 ብህዝባዊ ናዕቢ ዝተዓልወ ዑመር አልበሽር ሒዞም ምስ ሩስያ ጥቡቕ ዝኾነ ዝምድና ጸኒሕዎም እዩ። ዑመር አልበሽር ኣብ 2017 ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ኣብ ዝገበረ ርክብ ካብታ ጸባኢ ተግባራት ኣሜሪካ ክለላ ሩስያ ከም ዝደለ ሓቲቱ ነይሩ እዩ። እዚ ዋግነር ተባሂሉ ዝጽዋዕ ኣዝዩ ሓደገኛን ምስጢራዊን ዝኾነ ጉጅለ ኣብ 2014 ነቶም ኣብ ምብራቕ ዩክሬን ኣብ ዝነበረ ግጭት ክንጸሉ ዝደልዩ ዝነበሩ ሩስያውያን ጉጅለታት ይድግፈሉ ኣብ ዝነበረ እዋን ንፈለማ ግዜ ናብ መድረኽ ዝተቐልቀለ። ካብቲ ግዜታት ሒዙ ድማ ኣብ ሶርያ፣ ሞዛምቢክ፣ ሱዳን፣ ሊብያን ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪቃን ኣብ ዝርከባ ሃገራት ይሳተፍ ኣሎ ተባሂሉ እዩ ዝኽሰስ። ኩናት ዩክሬን ብሰንኪ ዝፈጠሮ ወሰኽ ዋጋ ሃለኽቲ ነገራት ከምኡ ድማ ወርሒ መጋቢት ዘጋጠመ ሕጽረት ዝናብ ተደሚርዎ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ኣስታት 28 ሚልዮን ሰባት ከቢድ ሓደጋ ጥምየት ኣንጸላሊዎም ከም ዘሎ ትካል ኦክስፋም ኣፍሊጡ። ሃገራት ኬንያ፣ ኢትዮጵያን ሶማልያን ኣብ ውሽጢ 40 ዓመታት ዘይተረኣየ ደርቂ ከም ዘጋጠመን ዝገለጸ እቲ ትካል ደቡብ ሱዳን እውን ብዕለቕለቕ ከም ዝተጠቕዐት ኣፍሊጡሎ። ማሕበረሰብ ዓለም ኣቓልብኡ ናብ ኩናት ዩክሬን ከም ዘዞረ ብምግላጽ ድማ እቲ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ዘሎ ቅልውላዊ ሕጽረት መግቢ ዕሽሽ ክበሃል ይግበር ከም ዘለውን ኣፍሊጡ። ማሕበረሰብ ዓለም ነቲ ቅልውላው ብዝሃቦ መልሲ ብዝሕዝን ኩነታት ካብ ትጽቢት ዝተገብሮ ንታሕቲ ከም ዝኾነ ኣብ መግለጺ ዝሓበረ ኦክስፋም ካብቲ ኣብ ሃገራት ኢትዮጵያ፣ ሶማልያን ደቡብ ሱዳንን ንምሕጋዘን ውድብ ሕብራት ሃገራት ዘቕረቦ ናይ $6 ቢልዮን ጻውዒት ሰብኣዊ ሓገዝ 300 ጥራሕ ከም ዝተቐረበ ኣፍሊጡ። ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ፣ ኬንያ፣ ሶማልያን ደቡብ ሱዳንን ከቢድ ዕንወት ወሪድዎም ከም ዘሎ ዝሓበረት ፈጻሚ ስራሕ ኦክስፋም ጋብርኤላ ቡቸር ዋላ እውን ኣብዚ ወርሒ ዝናብ እንተኣርከበ ሎሚ ህጹጽ ስጉምቲ እንተዘኣዘ ተወሲዱ ሙሉእ ሕውየት ዳርጋ ዘይከኣል ኢላ። ነሰ ወሲኻ ጎንፂ ዩክሬን ኣብ ዓለም ለኻዊ ስርዓተ መግቢ ዘውርዶ ሳዕቤን ናብ ኩሉ ከባቢታት ዓለም ዝበጽሕ እዩ። ድኻታትን ተቓላዕትን ህዝብታት ግና ካብቶም ብቕልጡፍን ብኸቢድን ዝጉድኡ እዮም ክትብል ወሲኻ ገሊጻላ። መግለጺ ኦክስፋም ከም ዝሕብሮ ሃገራት ምብራቕ ኣፍሪቃ ኣስታት 900 ስርናይ ካብ ሩስያን ዩክሬንን እየን ዝገዝኣ ነይረን። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።